کافی پیوݨ دا دل تھئے، گݙی چھکی سے، پہنچ ڳئے سیکنڈ کپ کافی۔ میں کہیا سارے پیسے آلے بندے ویندن، اڄ اساں غریب بندے اݙے ہی ٹر ونڄوں۔ اتھاں ڳئے ہیں، مینیو ݙٹھے سے، مینیو اچ ساکوں پسند آئی ہے کولڈ کافی، ٻیا ہک چاکلیٹ آلی آئس کریم ہئی، پتہ نہیں کیا ہئی۔ ٻیا ہک شے کھاوݨ دی ہئی، اوندا میں اتھوں اشارہ کیتے می، ناں میکوں نہیں آندا۔ اے ݙیہدے پئے وے، اے چاکلیٹ آلی ہئی، اے پرزہ ہئی تے اے کافی ہئی۔ کافی دا جلے میں مگ چاتے، وݙا سارا مگ ہئی۔ اے جیݙا مگ، او وی فل۔ میں کہیا اڄ پیندا پیاں، اڄ تھکیڑا لہہ ویسی، ساری رات ونڄ کے کم کریسوں۔ الحمدللہ، اللہ پاک اتنا وسائل ݙتن، خوشی ݙتی ہے۔ ولا اساں کھادے سے مولٹن لاوا ود آئس کریم۔ ایکوں جلے کٹے سے، وچوں لاوا ہی نکھتے چاکلیٹ دا۔ تے اوکوں جلے آئس کریم نال ملا کے کھادے سے، ہک دفعہ چس آ ڳئی۔ او انگریزی اچ آہدن نا، یمی، او یمی ہی ہئی، چس آ ڳئی۔ اوندے بعد ولا اساں کھادے سے لسانیا۔ میں پہلی دفعہ ایندا ناں سݨیا ہئی۔ اے لسانیا ہے، اے چیز ہئی تے چکن ہئی تے پتہ نہیں کیا کیا ہئی، ارلم پرلم، لیکن ٹیسٹی ٻہوں ہئی۔ ایکوں کھادے سے رڄ کے، رات دے 12 the time تھیندا پیا ہئی۔ رات دا کھاوݨ تاں ویسے نقصان دہ، لیکن اساں رڄ کے کھادے سے، ولا ساری رات ٻیٹھے رہ ڳیوں، کم کیتے سے، نہ بکھ لڳی ہے، نہ نندر آئی ہے۔ الحمدللہ۔